يا ٻيو ڪو ڪم ڪار اٿي؟ سڄو ڏينهن مان سان واندو ويٺو آن، ڪو ڪم ڪار ڪر. او يار مان ويو هوم هڪڙي سيٺ ڌنو ڏي، انهي مان کي چيو گڏهه جون جوئان ڳول. مان چيو ته اڳي هڪڙا ٻه ٽي ڪم ڇڏي آيو آهيان، جي ڪو چڱو ڏيوين ته ڪران، جي نه ته تنهنجي اها مرضي. ڌنو جي گڏهه جون ايتريون جوئان هيون جا گهڻي ڏيهاڙي ڏيندو هئي؟ 10 روپيا ڊيلي هڪڙي جون جو ڏيندو هو. هڪڙي جون جا بيماري پوء گڏهه بلا جوئان هونديون آهن. اڙي. تنهنجي ائين سمجهه 200-300 ڏيهاڙي ته کري هئي. اڙي ٻيو ڪجهه ڪونهي، مان جيڏي مهل هٿ ماريندو مان ٺوٺا ماريندي مان تري ڪري مان سيٺ ڌنو کي جواب ڏنو. ٿورو کرکرو هڻبو آهي نه گڏهه کي آتربو آهي صفا ائين وي آء پي ڪري. اڙي کڙ گهڻو هڻندو آهي پر ٺوٺا ماريندي آهي. ڌنو سيٺ مان کي جهليو چئي بابا تون ڪم نه ڪري سگهندين تون ڀڄي وڃ، مان ٻيو ڪو کڻي وڃان. مان چيو ٺيڪ آهي ڀلا هاڻي واندا. هاڻي يار اهو تون هٿ مون ڪم نڪري ويو، هاڻي تون مهرباني ڪر يار ڪو ڪم ڳول يار، وڌائون واندا هاڻي ڪيئن ڪرون يار. گهٻراء نه ڪم ڳولون ٿا، گهٻراء نه. هل پوء ڪم وٺي ڏيانء. ساڳو سيٺ ڌنو وارو ڪم نه وٺي ايندين يار، سيٺ ڌنو ڪو اڳي اسان بس ڪئي سي. هلي هلي. چاچا ڪاڏي ويندو پيا؟ يار هي ڪم جي لاء وڌائون مڙئي مزوري جي لاء، مزوري ڪڻي آهي يار، الا ڪري لڀين ڪاٿي مزوري. چاچا ڪم تو جو به ٿي ويو هن جو به ٿي ويو، بس صرف مان جو چيو مڃي جائون. ڏيهاڙي گهڻي ڏيندي؟ ڪم اسان جي مرضي جو هوندو ئي، ڏيهاڙي گهڻي وٺندين؟ ڏيهاڙي واهه مان 500 وٺندم. ڪم توکي به ملي ويو. ها. موئي ماڻهو جا پار ڪڍڻ هوندئي. ڪڍندم ڪڍندم، جيئن سچي ۾ ڪو مري ويندو ائين ئي ڪڍندم. چپ ڪري بس توکي پئي رهڻو آ. تو جا 500 ٿيا، ٺيڪ آ. او چاچا جمعا توکي جهليو مان هيڏي نه اچجان، توکي ڪهڙي لنڊي کاڌو تون هيڏي آئي، توکي ڪهڙي نانگ کاڌو تون هيڏي آئي. سائين صبح جو سويري نڪتو هيو ڪم جي لاء، هتو ويندو پيو، جيئن ڏٺئي مزوري تي ويندو پيو آهيان، اسان چنڊ آهيون، اسان تون ائين ڪونه ڪندا، اسان انهي ويچاري کي موڪليوسي با ڪم ڪري آ، ڪو ٻه ٽي روپيا ڪمائي آ، ڪو سودو ٻودو وٺون. هتو ويو جيئن ان مسترين چيس دا پهريون پهريون ڏاڪڻ تي چڙهه، ڏاڪڻ ڀڳل، اتو پير پيس ٿڙي، ڪريو جيئن دم ڌڻي حوالي ٿي ويس ادا. ڀلو ڏاڍو چرو ڀلو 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 ڏاڍو ڀلو چرو. چرو ته هاڻي پئسن جي اسان هون غريب ماڻهو، هاڻي چاچي ويچاري کي دفنائڻو آ، کفن جا پئسا ئي ڪونهن، جي ٿي سگهي ته ڏيو مدد ڪرو. يار مان وٽ 50 روپيا پيو اهو ئي پيو توهان کي ڏيان ٿو. ها اهو ڏئي ڇڏ ادا. من الله ڪري ني غريب. بسم الله ڪر ادا، پهرين پوڻي چڱي طرح ڏس ادا، 50 جو نه ڏي گهٽ. 50 رک ادا رک ادا، هاڻي ٻيو ڪو مومن اچي دعا ڪر. دعا ڪر يار ڪو ٻيو اچي انهي جان ڇڏايون. سلام عليڪم بابي. وعليڪم سلام بابي، وي وي وي. بابا ڏي حال ڪيئن ويٺا آهيو؟ ادا هي اسان جو چاچو هيو، گڏهن جي سيڙپ ڪندو، گڏهن کي ماري لت، ويچارو دم ڌڻي حوالي ڪريو. هاڻي هن جو نه کفن جو ڪو پئسو آ نه ڪو خراج جو پئسو آ، جيڪو ٿي سگهي مدد ڪرو. چڱو نوٽ ڪرجائين، چڱو چڱو نوٽ ڪو چڱو نوٽ. ٺيڪ آ بابا مان هلان ٿو، هن جو ڪو ڪنجو بلو. چڱو با چڱو. ٺيڪ آ بابا. 10 روپيا ڏئي ويو، وڏو ڪو چنڊو آ يار. هاڻي ڪو اچي ڪو ڏسون ڪوئي تنهنجي ڏياري کڙي ڪرون. اڙي ميرات نائين. اڙي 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 هي گل ڪيئن ويٺو آ ادا خوش ڪير. وي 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 وي. يا هي ڪير آ؟ هي منهنجو چاچو آ ادا. اڙي ڇا ٿيو تس؟ ابا ڇا ٿيو تس؟ ٿيو ڇا تس ٻڌ. چاچي کير پيتو رات، چاچي کي دست ٿي پين، چاچو هاڻي لاڏاڻو ڪري هني پنهنجي دنيا مون. ادا هاڻي ڪو ڏي ڪو ٻه ٽي روپيا، 100 200 ڏي ڪوئي، چاچي جي کفن جو بندوبست ڪرون. ها ڏيائين ٿو، تون چاچي کي دفنائي الله جنت ۾ جاء ڏيندس، پر اهڙو هيو نه جي جنت ۾ الله جاء ڏيس. چلو هي وٺو ڪفن بفن وٺيو پوريوس جلدي ڌپ متان ڪري. هاڻي مان هلان وي ٿو تڏي تي ايندومانء پوء. مان گهر وارن کي ڏسان. الا سخي توکي بڻايو الا ڪندو بيروزگار ٿيندي. آمين ثم آمين. گل ڪيال گهڻا پئسا ٿيا ٿي ادا؟ چنڊرا اڃا 250 ٿيا آهن ڇا جمعي جا پئسا ڪونهن پورا ٿيا. پوري مري وياسي پوء ته 500 هن کي ڏيڻا آهن ڏهاڙي جا نه ته اهو ئي پاڻ کي ڪٽيندو. ويهه ويهه ڏيندو الا روز. اڙي وو ڇورو ڪهڙا هو؟ پنهنجا با پنهنجا. ڇا ڪندا ويٺا هو؟ ابا ويهه ٻڌايون ويهه. ڇا ٿي ويو؟ اڙي اسان ڏي جڳهه جو ڪم هلي ٿو پيو رستي مان گم ٿي ويو چاچو جمعو ايندو پيو اسان ڏي ڪم تي بيٺا آهن پيا. هي اسان جو ماڻهو الائي ڪونهي جمعي جو آ. ها؟ جمعي جو آ. هي اسان جو پنهنجو ماڻهو آ يار ائين نه ڪرو يار. چاچا ڇو پيو ڇا مسئلو ٿي ويو ٿي ها؟ هوڏي مستري اتي بيٺا آهن ڇا تون هتي پيو آهين ڇو؟ مسئلا ايندا آهن 500 ڏيندا آهن اڳي هتي پيو رهو 500 تنهنجا کرا آهن. هي تون مرڻ جو ڊرامو ڪئي پيو آهين. بس چوندا آهن 500 کرا آهن تون هتي پيو رهه. مان پيو رهيو هتي يار مان کي خبر ڪونهي يار. انهن ڏينهن کي. مردار ڀيڻا مردار. اٿي اٿي هوڏي مزورن سان هلي ڪم ڪر. مستري اتي جڳهه جو ڪم هلندو پيو آهي 500 جي ڪري سڄو ڏينهن جيڪو آهي وڃائي ڇڏيو اٿي اٿي سامان ڪاٿئي سامان ڪاٿئي اسان وٽان ڳوليندا توکي هي کڻ سامان هل آيو سامان ڏيو مي ڪو هي وٺ مستري اتي بيٺا آهن چاهي هتي پيو آهي مرڻ جو بهانو اڇي ڏاڙهي ۾ خراب ٿيو آهي هل.